السلام علیک یا سیدی یا رسول اللہ۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين۔ أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ ألا بذكر الله تطمئن القلوب۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم۔ مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم، هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم۔ तेरे जिक्र में ये बरकतें, तेरे जिक्र में ये बरकतें, मेरे बिगड़े काम संवर गए। जहां तेरी याद है, जहां तेरी याद है, वही रहमतों का नुज़ूल है। मुअज़्ज़ज़ सामीन हज़रात, आशिकान मुस्तफ़ा, उलमान मुस्तफ़ा, जी मजद साईं। मां अव्हां जे साम्हूं तक़रीर जे लाइ न आहियां बीठो, सिर्फ़ ऐं सिर्फ़ मोहम्मद जी लिस्ट में नालो लिखाईंदमि। बसि मां इहो ई अर्ज़ु रखंदमि ऐं सचे अक़ीदे वारो, अहले मोहब्बत वारो ऐं अहले ज़िक्र वारो, दिलि वारे बर्तन खे सचे अक़ीदे सां, सची मोहब्बत सां सिधो रखणु असांजे तव्हांजो कमु आहे। उन दिलि वारे बर्तन खे भरणु सरकार मदीना, शहनशाह मदीना जो कमाल आहे। असांजे तव्हां वॾा ख़ुशकिस्मत आहियूं जो अहिड़े दजाली दौर में कंहिंजो रुख काॾे आहे, कंहिंजो रुख काॾे आहे, ऐं उहो असांजो कामिल अकमल मुर्शिद आहे, जंहिं असांजे दिलि वारे रुख खे मदीने ॾे फेराए छॾियो अथई। सुभान अल्लाह, सुभान अल्लाह। अल्लाह जो कामिल अकमल वली उहो हूंदो आहे जंहिंजी निगाह नज़र सां। جڏهن ان الله جي ڪامل اڪمل وليء جي نگاهه، نظرون گنهگارن تي پهچنديون ان نگاهن پهچڻ سان هزارن گنهگارن جون دليون ان نگاهن سان الله جو ڪامل اڪمل ولي ان گنهگارن کي خريد ڪري ڇڏيندو. الحمدلله اوهان سڀ اهل ذڪر وارا آهيو. اهو به عرض رکندم ته سچي عقيدي سان سچي محبت سان دل واري برتن کي خالي جهولين کي سڌو رکڻ اسان ۽ توهان جو ڪم آهي ان خالي جهولين کي ڀرڻ. الله جي عطا سان اسان ۽ توهان جي ڪامل اڪمل مرشد جو ڪم آهي. سبحان الله سبحان الله. اسان ۽ توهان وڏا خوش قسمت آهيون جو هن دجالي دور ۾ ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ، ڪنهن جي دل تي ڪنهن جي آڱر لڳل آ، اسان جي دل تي آل رسول اولاد علي الله جي ڪامل اڪمل ولي جي آڱر لڳل آ، جنهن آڱر رکي فرمايو اٿئون الله هو الله هو الله هو آواز بلند. سڀ تعريفون الله تعالي جي لاء آهن. جيڪو خالق و مالڪ آهي. الله ئي معبود آهي، الله ئي مقصود آهي. الله وحده لا شريڪ آهي. الله تعالي جي قدرت بي مثل بي مثال آهي. بيشمار درود و سلام آقا عليه الصلوة والسلام جي ذات مقدسه جي مٿان. الله تعالي جو ذڪر الا بذڪر الله تطمئن القلوب. الله تعالي جو ذڪر بي چين دلين بي قرار دلين کي سڪون قرار عطا فرمائيندو آهي. الله تعالي جي ذڪر سان روح کي طاقت ملندي آهي. الله جي ذڪر سان روح کي طاقت ملندي آهي. الله جي ذڪر ڪرڻ واري مؤمن ٻانهي مٿان الله تعالي جي رحمت الله جي ڪرم جي بارش برسندي آهي. الله جي ذڪر ڪرڻ واري مؤمن ٻانهي کان هر پريشاني، هر مصيبت، هر تڪليف دور ٿي ويندي آهي. جڏهن مرشد ڪامل الله جي ذڪر جو سبق سيکاريندو آهي، مريد پنهنجي ڪامل مرشد جي سبق کي پچائيندو آهي ته ان مريد جي دل ۾ الله تعالي جي معرفت پيدا ٿيندي آهي، سرڪار جو سچو عشق اجاگر ٿيندو آهي، پوء ان بي چين دل کي سڪون، قرار، راحت ملندي آهي. بيشڪ سبحان الله سبحان الله. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي، الا بذڪر الله تطمئن القلوب، الا خبردار الله جي ذڪر سان بي چين دلين کي سڪون، قرار، اطمينان ملندو آهي. هن آيت ڪريمه ۾ الله تعالي پنهنجي ذڪر ڪرڻ جو حڪم فرمائي رهيو آهي. اڪثر. اڪثر دل کي بيچيني، بي قراري گناهن جي وجه سان ٿيندي آهي. جڏهن انسان گهڻا گناهه ڪندو آهي ته دل بيچين رهندي آهي. جهڙي طرح سرڪار فرمائن ٿا، لڪل شيء ثقالة ثقالة القلوب ذڪر الله سرڪار فرمايو، هر شيء کي صاف ڪرڻ جي لاء هڪ ڪلئي هوندي آهي، هر شيء کي صاف ڪرڻ جي لاء هڪ ڪلئي هوندي آهي ۽ دل کي صاف ڪرڻ جي لاء الله جو ذڪر ڪرڻ آهي. سبحان الله سبحان الله. يعني الله جي ذڪر ڪرڻ سان دلين تان گناهن جي ڪٽ زنگار لهي ويندي آهي. الله جي ذڪر ڪرڻ سان دل ۾ الله جي الله جي نور معرفت پيدا ٿيندي آهي ۽ الله جو ذڪر گناهن کي ميٽي ڇڏيندو آهي. الله جي ذڪر ڪرڻ سان دل جي بي چيني، بي قراري ختم ٿيندي آهي، دل ۾ سڪون، قرار اچي ويندو آهي. ائين آهي نه؟ شڪ آهي. هر عضوي جو هر عضوي جو علحده ذڪر هوندو آهي. اک جو ذڪر خوف الاهي ۾ روئڻ آهي. زبان جو ذڪر زبان جو ذڪر الله جو ذڪر ڪرڻ قرآن پاڪ جي تلاوت ڪرڻ آهي. ڪنن جو ذڪر ڪنن جو ذڪر قرآن پاڪ جي تلاوت ٻڌڻ آهي ۽ نماز ۾ هر هڪ عضوي جو ذڪر ڪرڻ آهي. جڏهن مؤمن الله جو ذڪر ڪندو آهي ته ان جي دل کي سڪون، قرار، راحت ملي ويندي آهي. ذڪر ڪري چئو الله هو. باآواز بلند چئو جنهن جي قلب تي دل تي پنهنجي ڪامل اڪمل مرشد جي آڱر لڳل آ، آڱر رکي فرمايو اٿئون اهو اهل ذڪر وارو، اهل محبت وارو دل ۽ زبان سان هٿن کي پرچم بڻائي چئي الله هو. الله هو الله هو الله هو الله هو الله هو الله هو الله هو. سرڪار فرمائن ٿا، سرڪار جي حديث آهي، عن ام انس انها قالت يا رسول الله اوصني قال اهجر المعاصي فانها افضل الهجرة وحافظي علي الفرائض فانها افضل الجهاد واڪثري ذڪر الله فانک لتاتين الله بشيء احب اليه من ڪثرت ذڪره. روايت آهي ام انس کان بيان ڪري ٿي مان سرڪار جي بارگاھ ۾ عرض ڪيو يا رسول الله صلي الله عليه وسلم مون کي وصيت فرمايو. مون کي يا رسول الله مون کي وصيت فرمايو، سرڪار فرمايو، گناهه ڪرڻ گناهه ڪرڻ، سرڪار فرمايو، گناهه ڪرڻ کي ڇڏي ڏي هي سڀ کان افضل هجرت آهي. اڳتي سرڪار فرمائن ٿا ۽ فرائض جي پابندي ڪر هي سڀ کان افضل جهاد آهي. اڳتي سرڪار فرمائن ٿا، سرڪار فرمايو، زياده کان زياده الله جو ذڪر ڪر. سرڪار ڇا فرمايو؟ سرڪار فرمايو، زياده کان زياده، گهڻي کان گهڻو الله جو ذڪر ڪر، تون الله تعالي جي بارگاھ ۾ ڪثرت ذڪر سان وڌيڪ ڪو عمل پيش نٿي ڪري سگهين. يعني سرڪار فرمايو، گناهن کان پاڻ کي بچائڻ هجرت کان افضل آهي ۽ فرض جي پابندي ڪرڻ جهاد کان افضل آهي. سرڪار فرمايو، الله جو ذڪر گهڻي کان گهڻو ڪندا رهو، الله به گهڻي ذڪر ڪرڻ واري کي ئي پسند فرمائيندو آهي. پوء چئو، ذڪر ڪري چئو، الله هو. پٿر کي پرچم بڻايو. الله. الله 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 الله. الله. باآواز بلند چئو لا اله. عشق سان چئو محبت سان چئو لا اله الا الله لا اله. هٿن کي پرچم بڻايو هٿن کي لهرايو لا اله الا الله لا اله. جهڙي طرح الله تعالي قرآن مجيد فرقان حميد ۾ ارشاد ٿو فرمائي يا ايها الذين آمنوا اذكروا الله يا ايها الذين آمنوا اذكروا الله ذڪرا ڪثيرا وسبحوه بڪرة واصيلا. الله تعالي فرمائي ٿو اي ايمان وارؤ اي ايمان وارؤ الله جو ذڪر ڪثرت سان ڪندا ڪيو. الله تعالي ڇا ٿو فرمائي؟ ايمان وارن کي ذڪر ڪرڻ جو حڪم آ، يعني ايمان وارا ئي الله جو ذڪر ڪندا آهن ۽ ايمان وارن جو ئي ڪامل اڪمل مرشد هوندو آ، ايمان وارن کي ئي پنهنجو ڪامل اڪمل مرشد ذڪر جا سبق ڏيندو آهي. الله تعالي ڇا فرمايو؟ اي ايمان وارؤ! الله جو ذڪر ڪثرت سان ڪندا ڪيو. صبح ۽ شام الله جي تسبيح و تهليل ڪندا ڪيو. يعني الله جو ذڪر ايمان وارا ئي ڪثرت سان ڪندا آهن. الله جي ذڪر ڪرڻ سان سڪون قرار ملندو آهي. الله جي گهڻي ذڪر ڪرڻ سان الله به راضي ٿيندو آهي ته الله جو حبيب به راضي ٿيندو آهي ته پنهنجو ڪامل و اڪمل مرشد به راضي ٿيندو آهي. بيشڪ بيشڪ سبحان الله سبحان. پوء چئو ذڪر ڪري چئو الله الله. الله الله الله. تڙپ پيدا ڪيو عشق پيدا ڪيو الله جي ذڪر ۾ الله. جهڙي طرح سرڪار فرمائن ٿا سرڪار جي حديث آ عن ابي سعيد الخدري ان رسول الله صلي الله عليه وسلم قال اڪثروا ذڪر الله حتي يقولوا حتي يقولوا مجنون. روايت آهي ابو سعيد خدري کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، الله جو ذڪر ايترو ڪثرت سان ڪندا ڪيو جو توهان کي ماڻهو جو توهان کي ماڻهو توهان کي ديوانو چون، توهان کي مست چون، پوء ذڪر ڪري چئو الله الله. هٿن کي لهرايو، هٿن کي اڄ پرچم بڻايو. سرڪار ڇا فرمايو؟ الله جو ذڪر ايڏي زور ۽ شور سان ڪندا ڪيو جو توهان کي دنيا وارا سمجهن ته هي مجنون، هي مست آيا آهن. آواز بلند چئو الله الله. الله الله. مرشد ڪريم ڇا سبق ڏيندا آهن؟ گهر ۾ به الله باواز بلند چئو، گهر ۾ به الله، شهر ۾ به الله، بازار ۾ به الله، مسجد ۾ به الله، سمهندي به الله، اٿندي به الله. يعني سرڪار فرمايو، ايترو الله جي ذڪر ۾ مشغول ٿي وڃو، مستغرق ٿي وڃو، جو الله جي ذڪر ڪرڻ کان سواء، الله جي ذڪر ڪرڻ کان سواء اوهان کي ڪا به شيء نه وڻي. ڪاٿي به هجو، سرڪار ڇا فرمايو، ڪاٿي به هجو، بازار ۾ هجو، شهر ۾ هجو، اٿندي به الله هو، ويهندي به الله هو، ڪاٿي به هجو، الله جو ذڪر ڪندا رهو. الا الا بذڪر الله تطمئن القلوب. سرڪار جو ٻيو فرمان آ، سرڪار فرمائن ٿا، عن ابي موسيٰ قال قال النبي صلي الله عليه وسلم مثل الذي يذڪر ربه والذي لا يذڪر ربه مثل الحي والميت. روايت آهي ابو موسيٰ کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جيڪو پنهنجي رب جو ذڪر ڪري ٿو، جيڪو پنهنجو، سرڪار فرمايو، جيڪو پنهنجي رب جو ذڪر ڪري ٿو اهو زنده آهي ۽ ان ذڪر ڪرڻ واري جي دل زنده آهي، جيڪو پنهنجي رب جو ذڪر نه ٿو ڪري ان جو مثال مردن وانگر آهي، ان جي دل مرده آهي. جيڪو الله جي ذڪر کان غافل آهي اهو مرده جي مثل آهي. جيڪو هميشه پنهنجي رب جو ذڪر ڪندو رهي ٿو ان مؤمن جي دل کي الله جي ذڪر سان سڪون، قرار، راحت ملندي آهي. ان جي دل هميشه زنده رهندي آهي. اهو ڪرم آهي ته اهو ڪرم آهي ته سني بريلوي يا رسول الله چوڻ وارن جي مٿان آهي. هنن وٽ ته ڪامل اڪمل مرشد آهي ئي نه جو ذڪر جا اسباق سبق سيکاري. سبق سيکاريندو آ ته سچي عقيدي وارن سنين يا رسول الله چوڻ وارن کي پنهنجو ڪامل اڪمل مرشد ذڪر جا سبق سيکاريندو آهي. سبحان الله. سرڪار ڇا فرمايو، ذڪر ڪرڻ واري جي دل زنده آهي، جيڪو ذڪر نه ٿو ڪري ان جي دل مرده آهي، اهو مردي جي مثل آهي، پوء چئو لا اله. الا الله لا اله. لا اله الا الله لا اله. هٿن کي پرچم بڻايو لا اله. سرڪار ذڪر ڪرڻ وارن کي خوشخبري ڏني آهي، سرڪار فرمائن ٿا، عن انس ان رسول الله صلي الله عليه وسلم قال من قوم اجتمعوا يذڪرون الله لا يريدون بذلک الا وجهه الا ناداهم مناد من السماء ان قوموا مغفورا. لڪم قد بدلت سيئاتڪم حسنات. روايت آهي حضرت انس کان رسول الله صلي الله عليه وسلم جن فرمايو، جڏهن ڪجهه ٻانها، جيئن اسان ۽ توهان ويٺا آهيون، جڏهن ڪجهه ٻانها الله جي رضا خاطر الله جو ذڪر ڪن ٿا ته آسمان کان هڪ آواز، ندا، اچي ٿي، اٿي بيهو، توهان کي الله تعالي بخشي ڇڏيو آهي. جڏهن الله جا ٻانها الله جي رضا خاطر الله جو ذڪر ڪن ٿا، پنهنجي رب کي ياد ڪن ٿا ته سرڪار فرمائن ٿا، آسمان کان هڪ ندا، آواز، اچي ٿو، اٿي بيهو، توهان کي الله تعالي بخشي ڇڏيو آهي، توهان جي گناهن کي الله تعالي نيڪين ۾ بدلائي ڇڏيو آهي. پوء ذڪر ڪري چئو، الله الله عشق سان چئو، محبت سان چئو، الله. الله الله. الله. عشق سان چئو ته تڙپ پيدا ڪيو. الله. سڀ سچا محمدي آهيو، آهيو نه؟ سڀ سچا حيدري آهيو، چو اسان سڀ حيدري آهيون. آواز بول چو، چو اسان سڀ حيدري آهيون، چو اسان سڀ حسيني آهيون. جڏهن سچا محمدي، سچا صديقي، سچا فاروقي، سچا عثماني، سچا حيدري، سچا حسني، سچا حسيني جڏهن پنهنجي رب کي ياد ڪندا آهن ته ڪيئن الله جو ذڪر ڪندا آهن؟ بآواز بلند چئو، الله هو. الله الله. گهر ۾ ذڪر ڪرڻ جو موقعو ملندو آهي الائي نه ملندو آهي، نفسا نفسي لڳي پئي آ، انهي ڪري مان گهڻو ذڪر ڪرايان ٿو جيڪو مرشدن ڪريمن سبق ڏنو آ. دل ۽ زبان سان چئو، الله الله. تصور پنهنجي ڪامل اڪمل مرشد جو هجي، دل به ڪري الله، زبان به ڪري الله. سرڪار جي ٻي حديث آ، سرڪار فرمائن ٿا، قال رسول الله صلي الله عليه وسلم ان اهل السماء ليرون بيوت اهل الذڪر تضيء لهم کما تضيء الکواکب لاهل الارض. سرڪار فرمايو، آسمان وارا، آسمان وارا الله جي ذڪر ڪرڻ وارن جي گهرن تي، گهرن کي ائين روشن ڏسندا آهن جيئن زمين وارا آسمان تي، آسمان تي ستارن کي روشن ڏسندا آهن. باواز بلند چئو، الله. هٿن کي پرچم بڻايو، الله. عشق سان چئو، محبت سان چئو، ولولي سان چئو، الله. پنهنجي مرشدن ڪريمن جو استقبال ڪيو. پاڻ مرشدن ڪريمن ڪهڙو سبق سيکاريو آهي؟ هٿ هجي ڪار ۾، دل هجي پروردگار ۾. ڪاٿي به هجو، گهر ۾ هجو، بازار ۾ هجو، سمهندي به ڪر الله، اٿندي به ڪر الله، ويهندي به ڪر الله، گهمندي به ڪر الله، مسجد ۾ به الله، منبر تي به الله، ڪاٿي به هج الله. الله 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 الله. باآواز بلند چئو لا اله هٿن کي پرچم لا اله الا الله هو لا اله الا الله هو لا اله جلدي جلدي ويهي رهو حضرت سيد صاحبزادن جو بيان جاري آهي اوهان سڀ ويهي رهو جلدي جلدي ويهي رهو جماعت سڳوري حڪم آهي سڀ ويهي رهو جلدي جلدي. الله. مان پنهنجي الفاظن کي هتي ختم ڪندم بس مان جڏهن ڪوئي دنيا جو سياسي ليڊر ايندو ته ان جنهن تي هڪ هٿ پنهنجي ناني نبي جو آهي ته ٻيو هٿ پنهنجي بابي علي جو آهي. اوهان سڀ علي وارا آهيو نه؟ اوهان سڀ علي وارا آهيو نه؟ هٿن کي پرچم بڻايو. سڀ حيدري آهيو. مولا علي جو عشق علي کا عشق مقدر سنوار ديتا هي. سبحان الله. ڪو عاشق ٿو فرمائي علي کا عشق مقدر سنوار ديتا هي علي کا بغض تو چهرا بگاڙ ديتا هي. بگاڙ ديتا هي. جيڪي مولا علي سان سچي محبت ڪن ٿا انهن جا به چهرا ڏسو. جيڪي مولا علي سان بغض رکن ٿا انهن جا ڳوٿ به ڏسو. بيشڪ بيشڪ. الحمدلله اڄ اوهان سچن حيدرن جا چهرا چمڪي رهيا آهن. هو جيڪي آهن اهي سچا حيدري ناهن. مولا علي جي سچي سيرت. سبحان الله. مولا علي جي سچي سيرت. مولا علي جي سيرت ڇا آهي؟ نماز آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ قرآن آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ روزو آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ حج آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ نماز آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ مسجد ۾ وڃڻ آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ سهاري آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ دستار آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ اشو لباس آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ ذڪر ڪرڻ آهي. مولا علي جي سيرت ڇا آهي؟ قرآن آهي. جڏهن مولا علي جي سيرت سنين اسان حسينين ۾ آهي ته پوء چوڻو پوندو اي دنيا وارا پنهنجي زبان کي بند ڪر، علي اسان جو آهي، اسان علي جا سچا غلام آهيون. حيدري مرشد حسين رهبر حسين. پوء علي اسان جو آهي. بابا زي بلند علي اسان جو آهي. جڏهن مولا جي سيرت مولا علي مشڪل ڪشا جي سيرت سنن ۾ آهي ته پوء سني علي جو آهي، علي سنين جو آهي. اي چمڙا تون ڪن کولي ٻڌ، سرڪار به اسان جا، بابا زي بلند چئو، چئو سرڪار به اسان جا، چئو صديق به اسان جو، بابا زي بلند چئو، فاروق به اسان جو، عثمان به اسان جو، مولا علي به اسان جو، امام حسن سائين به اسان جا، امام حسين سائين به اسان جا، سرڪار جا تمام صحابه به اسان جا، بابا زي بلند چئو، سرڪار جا تمام صحابه به اسان جا، ته سرڪار جا تمام اهل بيت اطهار به اسان جا. ته اعليٰ حضرت جو عقيدو ڇا آهي؟ اي ناصبي ذرا غور سان ٻڌ، اعليٰ حضرت جو عقيدو اهو آهي، تيري نسل پاڪ ۾ هين. سبحان الله. باواز بلند ته چئو سبحان الله. تيري نسل پاڪ ۾ هين بچا بچا نور ڪا. تيري نسل پاڪ ۾ هين بچا بچا نور ڪا. يا رسول الله تو هي عين نور. يا رسول الله تو هي عين نور. تيرا سب گهرانا نور ڪا. اعليٰ حضرت جو اهو عقيدو، اعليٰ حضرت جي عقيدي تي ته هل ملا. اي بريلوي چورائڻ وارا، اعليٰ حضرت جي عقيدي تي ته هل. اعليٰ حضرت جو اهو عقيدو آ، سرڪار به نور. بآواز بلند چئو، مان چوان سرڪار، توهان چئو نور. سرڪار به، سرڪار به، مولا علي به، مولا علي به، مولا علي به، اما سيده طيبه طاهره، اما خاتون جنت به، اما خاتون جنت به، امام حسن به، امام حسن به، امام حسين به، امام حسين به. بآواز بلند مون سان گڏجي چئجو يا رسول الله، يا رسول الله. قيامت تائين جيڪي سيد آل رسول اولاد علي ايندا اهي نور هي نور، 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 نور. علي ڪا عشق، علي ڪا عشق مقدر سنوار ديتا هي. علي وارا آهيو نه هٿن کي پرچم بڻايو، حيدري آهيو نه. علي ڪا عشق مقدر سنوار ديتا هي. علي ڪا بغض تو چهرا بگاڙ ديتا هي. علي کي مولا علي کي ذڪر ڪو تو ادنيٰ نه سمجھ اي منڪر، اي منڪر، مولا علي کي ذڪر ڪو ادنيٰ نه سمجھ اي منڪر، علي وو هي، علي وو هي جو ايڪ هاٿ سي خيبر اکاڙ ديتا هي. جڏهن نعره حيدري لڳندي آ، علي وو هي جو ايڪ هاٿ سي خيبر خيبر اکاڙ ديتا الله. نعره تڪبير، نعره تڪبير. هٿن کي لهرايو، هٿن. مجاهدن کي اڄ حسيني پرچم بڻايو تاڪه باطلن کي خبر پئي، دنيا جي باطل طاقتن کي خبر پئي ته سرڪار جا سچا ديوانا، سرڪار جا مستانا مست اڃا به پاڪستان ۾ موجود آهن. نعري تڪبير، نعري تڪبير، نعري رسالت، نعري رسالت، نعري رسالت، نعري تحقيق، حق چار يار، چئو ٻيڙو پار، چئو ٻيڙو پار، نعري تحقيق. هاڻي اهو نعرو لڳندو جو چوڻ جي ضرورت ئي ناهي. نعري حيدري، نعري حيدري، دم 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 علي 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 اڃا مولا علي سائين جي ان علي جي جڳهه تي حيدر حيدر ٿي وڃي حيدر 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 هٿن کي پرچم بڻايو حسيني پرچم حيدري پرچم بڻايو حيدر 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 اهو ئي در آ حيدر حيدر ۾ ڇا آهي حيدر حيدر جيڪو حيدر جي در کان ڦريو ته اهو ٿي ويو در بدر در بدر در بدر در بدر در بدر در بدر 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 چئو پنجتني پنج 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 پنجتني پنج چئو اسان جي لاء ٿي ويا گنج مرشد حسين مرشد حسين رهبر حسين.